الو، ازيك يا حبيبي؟ عامل ايه؟ صباح الخير. الحمد لله، انت اللي عامل ايه؟ كويس. امم الخروجه امبارح كانت جميله جدا، متحرمش منك. مالك؟ سلامتك؟ تعبان؟ تعبان؟ مالك؟ سلامتك؟ يا حول الله يا رب، يا حول الله يا رب. معلش يا حبيبي، طب روح خد علاج للدكتور او الصيدليه. لا اله الا الله، زعلتني والله وقهرتني، انا مش عارفه. طب اساعدك ازاي؟ طيب اجي معاك للدكتور. طيب الف سلامة عليك يا حبيبي. طيب وبطمني. ماشي يا حبيبي، يلا مع السلامة. الو، ازيك يا امل؟ شفتي؟ بكلمه، خطيبي تعبان خالص. امبارح كنا خارجين وزي الفل، بكلمه النهارده لقيته تعبان، مش عارفه اعمل ايه، انا متضايقه قوي. اه، مش عارفه، قلت له روح للدكتور. مش عارفه بقى، ربنا يستر. انا زعلانه والله، والواحد كده زعل كده ومش عارفه. طيب يلا يا حبيبتي، ادعيله. ماشي، مع السلامه. الو، ايوه يا اخويا. ايه؟ خلاص قربتي تيجي؟ طيب. اه، عايزه حاجات للبيت. طب وانا اعمل لك ايه يعني؟ تعبان مالك يعني؟ روح اشرب من البحر. انا اعمل لك ايه يعني؟ لا اله الا الله. هو انت هتبقى انت والعيال والبيت عليا؟ طيب تعبان، خلاص روح اشرب من البحر. لا حول الله يا رب. هات لي بقى طلباتي وانت جاي. ماشي، اوعى تنسى. ماشي. كل شويه تعبان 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 تعبان. ده انت جبت لنا المرض يا اخويا. اهدى. ما اعرفش. اه، حاجه تقرف. بدل ما تاخد الواحد تخرجه، ولا تاخد الواحد توديه شرم، ولا تاخد الواحد توديه اي حاجه. تعبان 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 طول النهار، تعبان تعبان تعبان. تغل بايديا. يلا روح اشرب من البحر. هات لي حاجتي وانا جاي وانت جاي. ماشي. ماشي. ولو مش عايز تيجي خليك بات في الشارع. ده إيه الغلب ده؟ يلا سلام. ايوه. ايوه يا امل. شفتي يا اختي الراجل؟ كل شويه تعبان تعبان تعبان. كل ما اكلمه اقول له هات لي طلبات البيت، هات لي حاجه من البيت، يقول لي تعبان. مش عارف. مش عارف انا يا اختي. النكد اللي الواحد عايش فيه والمرار اللي الواحد عايش فيه. ده ايه ده؟ يلا. انا عارفه. يعني تعبان تعبان عامل له ايه يعني؟ يروح يشرب من البحر. اه والله. يلا. معلش يا اختي، انا دوشاكي معلش. بس دي اخرة المتجوزين. يلا. ماشي يا امل. يلا حبيبتي، مع السلامه.